ڪبيرا نظر ته ڪجان، امير عمر جو زمانو آ، تنهن ٽيم تي مڪي جو گورنر آ حضرت نافع ابن حارث رضي الله تعالٰي عنه. واقعو ته علماء کان ٻڌندا آهو. امير عمر شوريٰ جو پروگرام رکيو آ، محفل سجائي آ، ڪچهري سينگاري آ. حضرت نافع ابن حارث ڏي پيغام موڪليو آ، تون به منهنجي سائين جي دور جو صحابي آن، تنهنجون ڳالهيون به ڪم جون آهن، توکي به ضرور اچڻو آ. حضرت نافع ابن حارث رضي الله تعالٰي عنه مڪي جا دوست گهرايا، چوندو پيو آ، امير عمر جو ناپواه پروگرام آ، مان کي به مديني وڃڻو آ، مان کي به مديني وڃڻو آ، پنڌ به چڱو آ، مول موت ملاقات مٿو آ، عارضي ٽيم جي لاء مڪي جي گورنري امارت ڪنهن جي حوالي ڪيان؟ نظر ته ڪجان، اجتماعي مشوري سان اها ڳالهه طئي ٿي وئي. الله اڪبر ڪبيرا، تنهن ٽيم تي مڪي جو خادم آ، مڪي ۾ نوڪر آ، مڪي ۾ غلام آ، عبدالرحمان تنهن جو نالو آ، ان کي گورنر مقرر ڪري امير عمر ڏي پهتو آ. امير عمر ٿو فرمائي، نافع ٻڌاء ته سهي، عارضي طور جي لاء امارت ڪنهن جي حوالي ڪري آئين؟ ڪسين تنهن جو نالو عبدالرحمان آ. تنهن جو نالو عبدالرحمان آ. امير عمر ڪاوڙ ۾ آيو، جذبات ۾ آيو، جلال ۾ آيو، چوندو پيو آ، توکي مڪي ۾ ٻيا ماڻهو ڪونه مليا، هڪ غلام هڪ نوڪر کي مڪي جو گورنر بڻائي آيو آهيان، يارا توکي ان عبدالرحمان ۾ ڪهڙو ڪمال نظر آيو، ڪهڙو جمال نظر آيو، ڪهڙي خصوصيت نظر آئي، ڪهڙي صفت نظر آئي؟ حضرت نافع ابن حارث چوندو پيو آ، انه قارئ بڪتاب الله، سائين الله جي قرآن جو قاري آ، قرآن جو قاري آ. هن قرآن جي هجڻ جي ڪري آهي ته مڪي ۾ نوڪر غلام پر گورنر بڻيو بيٺو آ. پتو پيو ته عزت رب جي قرآن ۾ آ. عزت رب جي. هڪڙو واقعو آ، هڪڙو.